هذه الصعاب بتوفيق المصاب من صعاد ليلة والنهار واليد وحافظة وقائد ونقصر ودليل وعين وخطاب تسكنه أرزق ضعا وتمتعه فيها طبيبا يا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد إلهي امام زمند ظهور تاجیل بانیان مجلس کی توفیقات خیر وچ خدایا اضافہ جتنے حد بلند میرے مولا سب دی معرفت وچ اضافہ باوی ہن دے والدین دے مرحومین دے میرے مولا مزید رجات بلند خدایا ملک پاکستان دی حفاظت فرما عزاداری دی عزاداراں دی علماء حقا دی مدمیاں دی میرے مولا حفاظت فرما میرے مولا جتنے حد بلند ان سب نو 14 دا زوار بنا 12ویں بادشاہ دا ہونے ظہور ہو کے تمام دعائیں دی قبولیت واسطے سہارا لو صلوات دا سارے کافی سارے صفحے ازائج موجود ہو ذرا ہمت کرو صلوات بلند آواز تو بغیر انتظار کیتے ایک لمحہ ضائع کیتے بغیر مجلس کا آغاز کرتے ہیں بڑا سلجا ہوا مجمع بڑا سمجھدار ماتمی ازادار لوگ مکمل توجہ رکھو گے تو میں آغاز کر دے سی درمیان وچ رسول چوگردوں اصحاب رسول تو اگلے جملے تے پہنچن واسطے پچھلے جملے میں دہرا رہے ہاں جدو میں تیسرا جملہ آکھاں وا دیر نہیں لانی جلدی نال پہنچ جانا درمیان وچ رسول چوگردوں اصحاب رسول اور سامنے نفس رسول سامنے نفس رسول تو ایک بندہ آیا تسی ایڈے سونے بول پے ہو بعض بھائی تو وقت رک کے اگلا جملہ بھی یاد ہیں مایوس نہ کرے سامنے نفس رسول ایک بندہ آیا تو آ کے رک گیا اس دوویں ہاتھ متھے اتے رکھ کے اللہ دے سلام نو سلام جی جو ہاتھ اٹھا رہے ہو تو سرکار نے سلام دا سجی کبھی نہیں ویکھنا اتنا وقت نہیں سرکار نے سلام دا جواب دیتا سی بڑی دوروں آیا بڑی دوروں آیا تو بڑا پریشان سخی کریم سمجھ کے تواڈے کول آیا دعا منگو میری پریشانی دور ہو جائے بسم اللہ رحمت والے ہاتھ رسول بلند کیتے رحمت والے ہاتھ رسول بلند کیتے اور نگاہ اٹھا کے نگاہ پھیر کے اپنے پسندیدہ چہرے تے رسول نظراں رکھیاں تھوڑی ہمت فرما لو تھوڑی ہمت اپنے پسندیدہ چہرے اتے رسول نظراں رکھیاں رکھ کے تو سارے ویکھ رہن کہ اس دعا ذمہ لائیے تے رسول خدا دعا دے ہاتھ بھی اٹھا لے تے نگاہ کسے چہرے والے پاسے ہے پتہ نہیں سارے پہنچو تو سارے بولو تو انتظار ہی چن بھائی رسول کر دے کیا ہے تو رسول خدا فرمایا یا اللہ اس کی پریشانی دور کر دے تینوں واسطے علی دا مہربانی سلامت رہو تینوں واسطے علی دا رحمت والے ہاتھ تھلے آئے
پریشانی ختم پریشانی ختم بندہ شکریہ ادا کر کے باہر چلا گیا قدم رکھے تے آکھے یا علی قدم چاوے آکھے یا علی یا علی یا علی بندہ سامنے ہے اس کے سمجھ نہیں ہے اج بڑا علی علی کر رہے ہیں اس کے اج نہ کراں تو پھر کدو کر سکتا کیوں ہو سکے متوں دا پریشان ہم سائیں میرے لکھا ہے متوں دا پریشان ہم بڑی دیر دا پریشان ہم اج رسول خدا خلقیا انہوں نے دعا کری پریشانی میری مک کے اس کے سمجھ نہیں آئی دعا رسول منگائیے کر تو علی علی رہے ہیں دعا رسول منگائیے کر تو علی علی رہے ہیں پتہ نہیں کتنے بولو گے اس کے تو ساں رسول نہیں گلاں سنیاں یاد نہیں رکھیا کیویں اس کے پچھلے دن تے رسول ہے علی دا ذکر ہی میرا ذکر آپ دیئے جو ہاتھ اٹھا رہا یا ملکے سارے جی کیا سر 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 میرے کیا جی جیڑا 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 جی میں سندا گیا جیڑا جیڑا جی میں سندا گیا فوراً رسول خدا کو یا رسول اللہ میں پریشان یا رسول اللہ تھوڑی مہربانی فرمائے یا رسول اللہ فلا مسئلہ فلا مسئلہ فلا مسئلہ فلا مسئلہ فلا مسئلہ کتنوں سارے بندے اکٹھے ہو گئے یا رسول اللہ میں پریشان پھر رسول خدا نے اینج رحمت والے ہاتھ چاہے تو پھر علی دے چہرے تھے نظر رکھ کے آکھا یا اللہ اس تی پریشانی دور کر دے تن علی دا واسطہ اس تی پریشانی دور کر دے تن علی دا واسطہ اس تی پریشانی دور کر دے تن علی دا واسطہ علی دا واسطہ علی دا واسطہ علی دا واسطہ گونج رہے آئے بازو مانے نبی واسطہ علی گونج رہے ہیں انہوں کا سمجھ نہیں آئی سمجھ نہیں آئی بندہ پریشان ہوندہ ایک تے رسول واسطہ دین دے علی دا پھر تے گل سمجھ چھون دی آئی بندے جتنے بھی آئیں نہ رسول علی تن نظران چاہیئن چلو جڑے پہنچ رہے ہو ہی بول رہے ہو نہ رسول علی تن نظران چاہیئن تے نہ رسول واسطہ بدلے کسے ایک دیواری تے رسول ساڑھا واسطہ بھی دے لوے اس کے پریشان نہ ہو پریشان نہ ہو پریشان نہ ہو اس دن دا انتظار کر دے ہیں یہ تو پریشانی بنسی علی تے ایک سلوات بلند آواز نہ پڑھ دو آئی آئی ٹھیک ہو ماشاءاللہ قبلہ تشریف فرمائیں کسی تعرف دے محتاج نہیں ملک صاحب مالک صحت و سلامتی عطا فرمائے مالک سفر بے خطر فرمائے توجہ ہے جی اس دن تا انتظار کر دیں جدو پریشانی بڑھ سی علی تے پھر دے دیں ہیں رسول کیندہ باس چار سال گزر گئے تے علی سامنے آکھڑے یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ میں پریشان علی پریشان ہے علی جانے نبی جانے جلی جانے یا رسول اللہ انہاں کے لئے دے ہیں ویخ دے ہیں ویخ دے ہیں ویخ دے ہیں آج کیندہ واسطہ ہے آج کیندہ واسطہ ہے اے رحمت والے ہاتھ رسول بلند کیتے یا اللہ علی دی پریشانی دور کر دے تینو واسطہ ہے علی دا علی دا واسطہ عدل الہی ہے بہت امیر صاحب علی دا واسطہ عدل الہی ہے کیوں دین اتے خرچہ علی دا بانی دی حسیت حاضری ہے بالخصوص بابے ہن دے مولا مزید درجات بلند فرمائے ذکر پاک دا صدقہ دھیاں رولیاں علی دھیاں پوتریاں رولیاں ہے کر دے بزرگی تو ہے کر رہے دوتریاں رولیاں حکم دی تعمیل ایک سطر مصائب دی پڑھ کے
بزرگان دے حوالے ممبر کربلا بھی مقتل شام بھی مقتل کربلا علی دے پتران دی مقتل اور شام علی دیاں سلامت رہو دیاں دی مقتل علی دے پتران دی مقتل وچ ریت زیادہ ہی ایک جملے تے حیا نہیں رہی اور ہاں میں بات نہیں سی اجی رک کے اتنے بڑے مجمع کو عزاداراں کو جڑے جوان توجہ نہیں کر رہے انہاں نوں گزارش کرن لگا مولا کول ایک بندہ آیا مولا میں بڑا پریشان ہاں اور اپنی پریشانیاں چ مولا میں اپنے دکھاں انج گھیرے ہویا ہے مولا میں اس تے بڑا پریشان رہنا معصوم دا جواب سنا ہے معصوموں دے مونڈے تے ہتھ رکھ کے فرمیندن اپنے دکھاں اُتے کدی وی نہ رونا کر مولا پھر کیا کراں فرمائے جدوں ہی تن وقت ملے میرے جد حسین بے کے سلامت جد وقت ملے میرے جد حسین بے کے انہاں نے مسلماناں بڑا ماریا ہے ہاں بڑا ہی ماریا ہے انہاں نے اور جو حکم بس گلین شاہد ہے میں اس حکم دی تعمیل کوشش کردا کہ دیکھو نا جڑے مسائب ذمے لے گئے بالخصوص جدوں علی دیاں دھیاں دے مسائب پڑے جاون ادوں بالکل سجے کھبے نہ ویکھیا کرو میں بار بار تانوں گزارش کرن لگا تہاڈی ہے کسے تے احسان نہیں نہ بانیان تے نہ مولا دے مدعا تے تسی تے ماتم ہی ہو پھر سن دکھ لگدا سجے کھبے ویکھدے ہو علی دیاں دھیاں دی مقتل وچ پتھر زیادہ ہن کسے دی ہے آئی ہے بسم اللہ بسم اللہ بابا جی اللہ انہاں آوازاں تے رحم کرے جڑی آوازاں بلند ہو رہی بسم اللہ بدلو گا بسم اللہ میرا ویر اڑی درد نال ہے کر رہے او میں صدقے ہو جاواں سائیں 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 نوکر سائیں نوکر ٹرے ٹرے بھرا بسم اللہ ٹرے بھرا بھی اپنی مقتل چل ٹریاں بھینا بھی اپنی آواز تہاڈے تک آ رہی ہے ایک بار پھر سن لو ٹرے بھرا بھی اپنی مقتل وچ ہیں ٹریاں بھینا بھی اپنی مقتل وچ بابا جی پر فرق ہے جدوں بھرا ٹرن ہاتھ آزاد ہے ایک ایک جملے تے ہے بلند کرا دیو ہے میں بسم اللہ بسم اللہ میں بسم اللہ ایتھے میں آؤں مولا تو سلامت رکھے تو جدوں بھینا ٹوریاں ہاتھ پابند زندگی بھردہ رون موجود ہے اس جملے تے جڑا بندہ ہے ناچیز تھوڑے پڑھ رہے ہیں سامنے مولا جاند ہے بھینا بھرا دی مقتل اچھنا اکھ بند نہیں کی ہاں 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 بھینا دی آئی زمین نو تو اچھی ہو میں جملہ تہاڈے تک پہنچا رہے ہیں ممکن ہے پہنچا سکا میں بھینا دی آئی زمین نو تو اچھی ہو میں بھرا دا سجدہ ویکھاں بھرا دائی تو نیمی ہو میں نو بھین نہ ویکھاں بابا جی ایڈا سونا مولا دا گھر بن گیا ہے اور مولا دے امر نالی بنے مولا تو سلامت رکھے اس لفظ میں رکاتا ہوں یا اس کیفیت ہے کہ ایڈی کوئی صبرہ علی دی تھی بھین بھرا دی مقتل وچ اکھ بند نہیں کیتی کوئی ایڈی اوکھی مقتل ای بھین دی جو بھرا اکھ بند کرے
چلو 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 میں رک کے ایک جملے لا پھر اضافہ کرا ممکن ہے تاں سارے ہاں دی وقت ہے آ جاوے کتنا صابر اکبر دا بابا کتنا صابر میرے مولا کوئی اندازہ نہیں لا سکدا سلطان الصابرین ہاں جی جوان پتر دے سینے وچوں کیا پھل برچھی دا کڈیا ورنہ تے تسی ویکھو کہ جوان پتر مر جائے بندے پیو نو نزدیک ہی بڑا کم مان دے نے جوان پتر دے سینے وچوں پھل کلی برچھی آئی ہے جڑے بول رہے ہو جگر نال ہے ہن ذرا کیفیت سننی ہے جوان پتر دا جگر ویکھ کے اکھ بند نہ کرن والا حسین کوئی این ٹریے بھین بازار اکھ بند ہوئیے تے میری سین آکھن لگی اکھ بھی کھولو قرآن بھی پڑھو میری مقتل آ گئی ہے شبیر اکھ کھول اے شام تے میں علی دی تھی تھوڑا بھی آواز کھولا ہے اس کو حضران مظلوم کربلا میرے آقا میرے مولا امام حسین علیہ السلام نے سانگ تے قرآن پڑھیا تو پھر میرے مولا دی آواز پوری شام اچ پہنچی ایک عورت ہے جڑی آواز سن دی آئی ہے سن دی آئی ہے سن دی آئی ہے اپنے آپ نو آدھی ہے رب جانے کاری کس بلند سواری تے بہ کے قرآن پڑھ رہے ہیں آواز تے اوتھو آ رہی ہے ادھے جدو میں نزدیک آئی ہاں حیران ہوئی ہاں مکان دی چھت بھی نہیں نیزے دی چن جائے اتھے کاری قرآن پڑھ رہے ہیں ادھے میں غور نال کاری نو ویکھ کے نا دوڑیاں کتے جتے ملکہ بیٹھ گئے قریب آکھ ہے ملکہ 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 ہندہ سرچ ہے کہہ رو آیا ہی آنڈی میرے رون چھڑ دے تین دس ہے کو تیرے پیرن مدینے دے اور ہندہ بڑی عقیدت ہے تینوں اپنے پیران ہاں ہاں تو رونے ہاں میرے پیران دا کیوں پہ پوچھ دی آدھی ملکہ میں کوئی گل وے کھائیاں تے میں پوچھنی پہ گی تیرے کل ذرا ذرا پوری توجہ کرے جی جی پوچھ اس پیر دا نام کے لئے ہندہ اٹھ کھڑیے دو میں ہاتھ ہندہ ان سر ترکی بسم اللہ الرحمن الرحیم میرا مرشد حسین ابن علی ہون ہندہ سوال کیتا ہے ہون تو ہندہ کیوں پوچھے آئی ملکہ اسے پیر دادا سے آوی نا بہت سونا قرآن پڑھ دے دادی ہاں میں ہونی آن دی ہاں جی میرا پیر پڑھ دے ان تے کوئی نہیں پڑھ دے تیرا پیر کیڑی شاید پڑھ دے دادی مسند تے مسلح تے ممبر تے مور نبوت تے یا توجہ کوئی نہیں یا امیر بنا بیٹھا جدی ہے نا اصلی جسم کم دے ادی ملکہ نراز نہ ہو میں ایک کاری ویکھے آئے اوتے تیرے پیر تو منزل ودھائی ہوندہ ہندہ دیئے میرے پیر تو کی میں ادھے ملکہ میں کہ کرا ایک کاری ویکھے آئے او دا دھڑ نا لی کو اے میرے مولا ازاداران دے یقیناً دل مومنن آوازاں اتے رحم فرمائے میرے مالک انہیں آوازاں بلد ہو رہی ہیں ازاداران مظلوم کربلا ادھے ملکہ ایڈا مظلوم کاریے ایڈا مظلوم کاریے شالہ سارے پہنچو ایڈا مظلوم کاریے ملکہ میں لگ دے اور مارن دے بعد ہی کسے مارے ہے مولانا لقیدت رشتہ ہے آسو نہیں آرہے سجے کبھی نہ بکھے ہیں اور مارن دے بعد بھی ناصر صاحب کسے مارے آئے بڑی عارضی جی زندگی ہے نہیں پتا کسے لے مک جائے نیڑے آکے آدھی ہے مارے نہ دے بات کسے مارے ہے تین کی میں پتا ہے آدھی ملکہ میں بلکل سانگ تھلے ہو کے آئیاں
میں غور نال ویکھے آئے پتہ نہیں کون ہے کرے گا ملکہ اندیاں گال والیاں رگاں کسے بے ترتیب کٹیاں بلاؤں جڑی آواز ہم بلند کر رہا ہوں میں صدقی ہو جاؤں میں صدقی ہو جاؤں میں صدقی ہو جاؤں نالے ملکہ نالے ملکہ بسم اللہ بسم اللہ یہ دونوں بیک ہے کہنا لے آزادہ نہ ملکہ اے فقط قاری ہی نہیں فقط قاری ہی نہیں بازار وچ کوئی ایندہ مظلوم قافلے جہندہ دل کر دے وہ مار رہے ہیں میری نیت تو وقت دا امام واقف ہے میں پرسے وستے ہی کھڑا میرا دل کر رہا ہے کوئی بندہ ایسا نہ ہوئے کہ ہائے نکلے بغیر آنسو آئے بغیر اٹھ جائے بار بار تاں تو انہوں آکھ رہے ہیں رومن والے عزاداروں ادھی ایک لازہ ملکہ ایک لازہ انہوں دی حالت تے ویک ہے تو آ ویک تے صحیح ایک وری ویک تو ساں سنے آئے ہندہ پچھاڑ کے آدھئے میں اور بازار ایڈی سونی ہے کرے ہو سارے دوسری میں اور بازار بابا جی دعا فرمائے وین کر لوا میں اور بازار آدھئے ملکہ ایک لازہ بھائی نہ تھکے ہے وین اے انج کنیز کرسی چاہی ہندہ سر اتھے قیمتی چادر پھائی بسم اللہ تے پہلا قدم ہندہ دا کنیزاں سمیت بازار چھایا مولا تن سلامت رکھے ہون اگلا جملہ اس نال حق ہے چونکہ کیفیت ہے نا درد ہے اے ان قدم ہندہ دا بازار چھایا تے مٹی تے بیٹھیاں دھیاں حلیدیاں اے میرے مولا میں تن پرسا دین لگا اے سارے مکانی ہیں میرے مولا اے پرسا دار ہیں سارے انہاں دی آیا چاہے میں نے کھایا زدران مظلوم کربلا اے انج قدم ہندہ رکھیا سامنے علی دیاں دیاں بکھیا بڑی سینڈ چھوٹی گل پچھیا کون ہے فرمائے ساڑی کنیز ہے اس وقت اے ملک ہے بی عدی جی کو نہیں پتا جب میں اجڑ گئی ہوں انہوں پتا ہوندہ آواز کھلے بھائی جائے انہوں پتا ہوندہ اے مرن تو پہلے مر جائے تو لہٰذا ہائے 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 سنے آئے جملہ سنے میری سینڈ فرمائے اس وقت ملکہ دل نہیں پیا کردہ انہوں پتا لگے ہر بی بی کانڈ کر جائے نالو گزر جائے گی ہر بی بی کانڈ کی تھی علی جی تھی اپنا سر چکایا کیوں ہندہ نالوں گزر جائے کنیز کرسی لے کے گزر گئی ہندہ دا قدم میری سینڈ دے بالکل انج آمنے سامنے آیا اور ہندہ ویدی سینڈ لے ٹڑ دی اگے پر ہندہ تو قدم اٹھ دا نہیں گیڑا مضمون دے نالے ہو دی آیا آئے گی قدم نہیں اٹھ دا کنیزہ دے ملکہ نہ رکے کاری اتھے نہیں کاری اتھے آدھئے مل ایسا کاری نو جلدی دس اے زخمی بی بی کان مرحبا مرحبا بسم اللہ بسم اللہ سوا جیبو پائے بھلاؤنے ہاتھ نہیں جوڑنے ہاتھ نہیں جوڑنے بسم اللہ میں بالکل بینڈ نیڑے آگیا مولا توڑی ہے قبول فرمائے جلدی دس اے زخمی سائی نوکرہ اے زخمی بی بی کون ہے آدھی ملکہ نہیں جان دی بی بی کون ہے آدھی میرے تو قدم نہیں اٹھ دا پہلے دس اے بی بی کون ہے پڑھا جملہ ہائے آسی تو آڈی نڑے آکھے آدھی ملکہ نہیں جان دی اے زخمی بی بی کون ہے پر سنے ہے لوگ آدھے بدن اے بی بی تیو سر لگ دے بہن بیرا اے اس کاری دی بہن ہے ایک کو رپیٹ کر دی بھائی بھائی جن اے اس کاری دی بہن ہے جی جی
میں نہ لے جا کاری کول مولا جاندا ہے انہاں دی ایڈی سونی ہے یہ بابا جی میں رک کے جملہ کھولنا پہ گیا نہ لے جا کاری کول کنیز دی ملکہ کیوں ادی اگر اے او دی بہن ہے نا میں کاری نال نہیں بول دی تن پتہ ہے میں کندی کنیز ہاں ہائے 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 پتہ نہیں کون ہے کرے گا ہمیں او دا دھڑ نال کوئی نہیں ہے تے مرد ایتھے میری کرسی رکھ ایتھے ہی رکھ میں اسے بی بی نال گل کراں بھائی موبائل چھوڑے ہیں میرے اے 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 انج اے انج اے انج اے میں نے رکھنا ہے اے انج کرسی تے ہندہ بے گی ہندہ کرسی تے پڑھ چھوڑی مجلس میں مدنی شاہ جی مولا ہمیشہ آباد رکھنے مٹ کے صفحے عذاب بچھانے لوگ رومن والے عزادار جتنی دیر اور مولا جاندہ ہے میرا اپنا دل کردہ ہے انہا جملہ ہوتے سامک جامل جتنی دیر ہندہ کرسی تے سین دے سامنے بیٹھی رہی سین زمین الوے کے رومی واسطے موجود ہیں انہوں نے بلد ہو رہی ہیں بسم اللہ سلامت رہو ایڈی سونی ہے کرنے والے عزادار سائیں اہی پڑھ دینا بسم اللہ جتنی دیر ہندہ بیٹھی رہے سین اچھا ذرا میرے رکھنے میں بالکل میں دنے ڈی آ گیا سین دا دل لے کہ ہندہ من ہندہ دی نیجیہ تے اے بی بی سر چاوے تے میں گل کراں بڑی مختصر جی زندگی یہ جو اسی گزار رہا ہے مالکاں کولتے ایک دن جانے نا میرے مولا میرے جدوں عصہ مکن اے جملہ پڑھ دے مکن پتہ نہیں تو آڈے چھ کون کتنا محسوس کرے سی بڑی دیر بعد ہندہ سجا ہتھ میری سین دے مونڈے تے رکھ کے آدھے کہہ دین بھلا وجڑے وین بلد کر رہے ہیں بھلا پچھے میں کہہ کرنا والے عزادار سائیں وین کرنے لگا توڑے ماتا ملا وین کہہ دین بی بی میری سین بالخصوص جڑے سارا دن مجلے سے چاہے کر دے اور رون دے تو اٹھے باستے اگلا جملہ ہے میری سین سر نہیں چاہیا وط ہندہ پیار نہ لکھے زخمی بی بی میرا سلام ہوئی بی بی آدھی ہندہ میرا سلام ہندہ آدھی قیدن میرے نا تو واقفیں بی بی آدھی سب کچھ دس دیں چادر الہ بسم اللہ میں نہ کر سب کچھ دستے وان چادر الہ دے سے کہہ دن میرا ہاں پیا لاندے ملنائیاں نالے پچھنائیاں وطن کیڑائے بی بی آدھی ہندہ نہ پوچھ دھیاں رلوے سنے کہہ دن تو سب بول دے ہو میرا ہاں پیا لاندے ملنائیاں تیرا وطن کیڑائے بی بی آدھی جدو مسدیاں مدو تا مدینہ آئی لفظ مدینہ آیا ہے ہندہ کرسی تو زمین تے آئیے آدھیے کہہ دن بی بی میں معاف کر دے میں جتنی دیر میں تیرے سامنے کرسی تے بیٹھی رہیا بی بی آدھیے کوئی گل نہیں تو سا بادشاہ سا کہہ دیا اچھا بابا جی میں نے کھرا بسم اللہ ہاتھ نہیں جوڑنے ہاتھ ماتا اچھا میں نے کھرا بین بلد کرائیں میں دو بین کر دے میں کوئی گر نہیں تو سا بادشاہ اسا کہہ دیا جملہ سنائے عزادارو گندہ زمین تے مٹی تے بے گیا دیا نا کہتن بی بی ماں میں کہہ دیو وطن تو آدھا مدینے ہے میں
مدینے آلیاں دا بڑا حیا کر دیاں چند سوال کراں بی بی آدھے کر وطن تہاڈا مدینے محلہ کیڑا ہے بی بی آدھے بنی ہاشم بنی ہاشم دا نام ہندا دی جلدی دس علی نو جان نہیں ہے بی بی آدھے جویں میں جان نہیں آ کوئی بابا مرحبا مرحبا میں بلند کرانا میں بلند کرو اے جماعت میں بن کے بسم اللہ میں نو کر ایو پڑھ دے نا جویں میں جان نہیں آ اے کوئی نہیں وی جان دا اے جماعت تم تے جڑے ہو بیٹھ دا لفا بھی کرے دا اگلا سوال ہندا ایو جیاں کیتا اے میری سین دے صبر دے بل ٹڑ گئے آدھی قیدر علی نو جان دی وط حسین نو جان دی بی بی آدھی ستر قدم دا فاصلہ تڑپی ہندا قیدر بی بی علی نو جان دی حسین نو جان دی واسطے سے حسین دا استد سے میری سین نو جان دی بی بی آدھی ہندا اپنی سین دا ناچا ہندا دی قیدر بی بی اے بازار دعا ہے پروردگار عالم